هاڻي پاڻ جيڪي هتي دنيا ۾ ويٺا آهيون انهن ۾ وري مختلف قسمن جا شوق آهن ماڻهن جا. هڪڙا مون جهڙا پيٽوڙي کاڌي جا شوقين، ٻيا وري جيڪو آهي سو سوارين جا شوقين، گهوڙا بيهاريو بيٺا آهن طنبيلن ۾، گاڏيون، ڪن کي وري شاديء جو شوق، هڪڙي پوء ٻي پوء ٽين. هڪڙن کي شاديء جو شوق، هڪڙن کي ڪپڙن جو شوق. هر ڪنهن ماڻهو جي پسند پنهنجي پنهنجي آ. هل تون کاڌي جو شوقين آهين نه؟ هائو. توکي 5 مڻ حلوو ڏيون ٿا کائيندين؟ اڻ رکا ڀاء. مرندين. ڪونه کائي سگهندين. جيڪڏهن توکي 10 ڇيلا سڄا ڀڳي ٺاهي تيار ڪري 10 ئي ڇيلا ڏيون کاء ڀلا. ڪونه کائي سگهندين. مري پوندين. جنت اها شيء آهي جنهن ۾ کاء. مڻ، ٻه مڻ، پنج مڻ، 10 مڻ، 15 مڻ، ماکي، حلوا، ڇيلا، ڪڪي سڀ کاء. 15 مڻ، 20 مڻ کائين ٿو اچ رڳو ڪاڪو تڙڪو پيشاب سڀ ڪجهه هضم. مزو ته آهي جنت. جيڪڏهن کاڌي جو شوقين آهين ته کاڌو اتي ٺاهوڪو آهي. جيڪڏهن ڪپڙن جو شوقين آهين ته جيڪي جنتين کي ڪپڙا رب ڏيندو نه، سڄي دنيا سون چاندي سان ڀري ڏئي ڇڏيو هڪڙي وڳي جي قيمت به ادا ڪانه ٿيندي. ايڏا قيمتي جوڙا رب ڏيندو. 70 70 حورون ڏيندو ۽ جنت ۾ هر ماڻهوء کي 100 ماڻهن جي طاقت هوندي. 100 ماڻهو به حضرت آدم عليه السلام جي زماني جا. 100 ماڻهن جي طاقت هوندي، ڪپڙا اتي جا ٺاهوڪا آهن، محل بنگلا اتي جا ٺاهوڪا آهن، هڪڙي سر سون جي، هڪڙي سر چاندي جي، وچ ۾ گارو مشڪ جو، ڇا محل رب ٺاهيا آهن. الله سائين فرمائي ٿو، جان به ڏي مون کي، مال به ڏي مون کي، تون کڻ جنت.